السلام علیکم سنگت، کیا حال ہن؟ تے اے اڄ اساں کم کیتے سے، دیوار دا کم اتوں تھی ڳئے فائنل، باقی تلوں تھیندا پئے۔ چھاپ لڳ ڳئی ہے، چھاپ بݨی ڳئی ہے۔ اوں توں علاوہ سئیں استاد نادر، استاد اقبال چاچا کھڑے ہن جے، بس اے کم جیڑھا ہے انشاءاللہ اڄ تھی ویسی۔ تے ساݙے نال ہک کھڑے ہن جے ساݙے ہمسائے، ساݙے یار دوست۔ اے سئیں تساں سئیں سݨیسو، جو کجھ سݨیندے پئے ہاوے ساکوں دوبارہ سݨویسو۔ حاضر سئیں، غلام اکبر نعت خواں۔ ماشاءاللہ۔ ہاں، پیش کریندا پئے نعت۔ ماشاءاللہ۔ آل محمد دی۔ میں من وار ݙیواں، میں تن وار ݙیواں، میں نام محمد توں گھر وار ݙیواں۔ زہرا اے ٻولے بابا تیرے پاک دین توں، میں پیارا حسین حسن وار ݙیواں۔ میں من وار ݙیواں، میں تن وار ݙیواں، میں نام محمد توں گھر وار ݙیواں۔ حسین آکھے نانا تیری عظمتوں سے، حسین آکھے نانا تیری عظمتوں سے، میں سارے دا سارا چمن وار ݙیواں۔ میں من وار ݙیواں، میں تن وار ݙیواں۔ اے سئیں ساݙے ہمسائے ہن پئے نعت خواں، جو کہ ملنگ ہن پئے، نعت سݨاوݨ توں بعد او چلے ڳئن۔ ہݨ استاد اقبال پلر کوں سنبھیندے ہوئے۔ استاد جی، کتنی دیر لڳ ویسے؟ ساݙی بس پلر تیار ہے۔ ماشاءاللہ۔ لمبی دیوار کھڑی ہے انشاءاللہ۔ صحیح۔ اس وجہ بس تھوڑے جیہے ٹائم لڳسی، بس۔ اڄ کم فائنل تھی ویسی؟ انشاءاللہ فائنل تھی ڳئے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ اے سئیں باقی ہک اے دیوار رہ ڳئی ہے، شیڈ ہے، دیوار ہے جی، باقی کم فائنل ہے، تھوڑا جیہا رہ ڳیا باقی۔ ہݨ اڳیتے ڄلدوں نادر بھائی کنوں، او کیا کھڑے کرن، اڳیتے ݙیکھدوں۔ نادر بھائی، کتھاں پڄے ہو کم کوں؟ بس نیڑے پڄ ڳئے انشاءاللہ، بھئی کوئی ادھے پونے گھنٹے دی، زیادہ توں زیادہ گھنٹہ۔ صحیح۔ گھنٹے چ انشاءاللہ کم پورا تھی ویسی۔ صحیح۔ 1 گھنٹے بعد اپݨا کم پورا تھی ویسی۔ صحیح۔ تے اپݨے ݙیکھݨ والے کیا پیغام ݙیسو؟ ݙیکھݨ والے سئیں ہݨ ساݙے